میں امید کرنا کہ اے پروگرام تساں کی بہت زیادہ پسند ایسی، کیونکہ اس پروگرام وچ اساں تساں کی پوٹھوار نے سارے رنگ دساں۔ اے ساڑے اس پوٹھوار نا ایک حصہ ہے۔ اور خاص کر حافظ صاحب جڑے شعر پیش کیتے یا اس وجہ توں کوشش یہ کرو کہ پوری دنیا تے پھیلے۔ انشاءاللہ۔ اور اساں نے گھراں نے پچھے باڑی وچ ککرے نا ایک بوٹا سا۔ پہنچان والا۔ واہ جی واہ، سواد آ گیا جی، کیا بات ہے۔ بڑے سوہنے شعر پیش کیتے نے حافظ امریز صاحب اور راجہ خورشید صاحب جی۔ چوہدری صاحب، سواد آیا کوئی؟ اے اک پوٹھوار نا پروگرام ہووے، پوٹھواری شعر نہ ہون، اے لذت دوبالا نہیں ہونی۔ ہاں جی۔ پوٹھواری شعر نال ہی سارا اساں نا جتنا کلچر آ، او اسے حوالے نال آ کہ اے ساڑے اس پوٹھوار نا ایک حصہ ہے۔ اور خاص کر حافظ صاحب جڑے شعر پیش کیتے یا راجہ خورشید ہوراں جڑے شعر پیش کیتے، اے جس کے آخنے نا کہ پوٹھوار نا تازہ ہوئی جانا سلسلہ، اس کی انہاں اجاگر کیتا، تے انشاءاللہ اے محفلاں اللہ نی ذات کے قائم رکھے اور چلدیاں رہن۔ آمین ثم آمین۔ جی چوہدری صاحب، تساں کیا آکھسو؟ یہ تو پوٹھوار نی شناخت ہے۔ اچھا۔ پوٹھوار ہی نہیں جتھے شعر نہ ہو۔ واہ۔ تے حافظ ہور تکو نابینا ن۔ بہت۔ لیکن چوہدری ظفر صاحب نا میں ناظرین اتھے تذکرہ کرنا چاہساں کہ چوہدری ظفر صاحب او شخصیت ہن کہ جنہاں انہاں بچیاں نی کفالت کیتی اور انہاں ایک مشن بنایا کہ شعرخوانی نے ذریعے اساں اپنی زبان کی پوری دنیا چ عام کرنا۔ اور حافظ صاحب نے نال نال اور وی جڑے انہاں نے ٹیم وچ نابینا افراد ن، انہاں نی کفالت وی کرنے ن۔ اس ویلے او انگلینڈ وچ موجود ن اور اے پروگرام وی پہ تکنے ن۔ تے اساں چوہدری صاحب، تساں کی خراج تحسین پیش کرنے اس پروگرام نی وساطت نال کہ تساں اتنے خوبصورت انداز نال انہاں بچیاں کی تیار کیتا۔ جی چوہدری صاحب۔ ہاں جی، بہت بہترین جی حافظ صاحب، اے جتنے اس نا بھائی نابینے ن، اساں لک آفٹر وی انہاں نی صحیح طریقے نال کرنے ہیں۔ اس وجہ توں کہ انہاں کی اللہ تعالیٰ جڑا نا، ایاں پوٹھوار نی شناخت چ پورا حصہ۔ اے چوہدری صاحب اور ناظرین، اے جس سوہنے جے اساں گھر وچ بیٹھے ہیں اور اتنا سوہنا تساں تکنے ہو پے سیٹ لگا، اے بڑی مہربانی اور بہت شکریہ چوہدری محمد ظہور صاحب نا۔ اور انہاں نے پورے خاندان نی، دیکھو، انہاں نے بھائی چوہدری ظفر صاحب، او شعرخوانی نے ذریعے زبان کی، اس کی ترویج پہ دینے ن اور اے اس طرح نی خدمت کر کے، یعنی آخنے جی اساں نی ہر ساہ خطہ پوٹھوار واسطے ہے۔ جس ویلے تساں ہونے ہو چوہدری صاحب ادھر، جی، جی۔ ٹھیک ہے جی، ولایت وچ۔ جی، جی۔ تے اتھا شعر سننے ہو تے کیسا لگنا؟ بہت مزہ آنا۔ اسیں بابے پیر شاہ غازی بادشاہ نا عرس وی بنانے آں اتھا، او وی پوٹھواری۔ کیا بات۔ سارے پوٹھوار تو شاعر جانے۔ کیا بات۔ ہاں۔ اور ڈاکٹر صاحب، ایک بندہ می ملیا، تساں آکھیا جی میں شعر سنے تے ماڑے سرنڈے کھلی گئے۔ ہاں۔ اے سرنڈے کھلنا کوئی بیماری تے نہیں نا؟ نہ جی، اے بیماری نہیں، اے کئی واری ہونا بندے نی خوشی نال۔ خوشی نال ہوئی جانا اس طرح۔ تساں نے سرنڈے کھلتے نے کہ کوئی نہیں شعر سن کے؟ او اساں نے بالکل یہ کچھ ہونا جی۔ تے کیسا لگا ہے تساں اے شعر سنے تے؟ زبردست، ماشاءاللہ، صحیح شعر پڑھنے۔ اچھا، اپنی ٹک ٹاک آئی ڈی نے بارے چ تھوڑا جہا دسو، اس کی اگر کوئی ایکسیس کرے۔ اچھا، ٹھیک ہے، تو اس نی کیا آئی ڈی کیا ہے؟ آئی ڈی ہے محمود حسین 092۔ تے او ٹک ٹاک اپر آئی جاسی اپر۔ تے انشاءاللہ سارا کچھ جیڑے ویڈیو ہن او دسی جاسن انہاں کی۔ اتھا تساں لوکاں کی جیڑے میڈیکل، مطلب، کنسلٹیشن او دینے ہو؟ میڈیکل کنسلٹیشن نہیں ہونے، زیادہ طور کامیڈی ہونی ہے۔ اچھا، اچھا۔ اکثر یونیفارم وچ ہونا ہے، تے انہاں کی کامیڈی میں انہاں نا دل تھوڑا سا ہلکا ہوئی جا اچھنے تو پہلے۔ کیا بات ناظرین، بڑا آئیڈینٹیکل جیا، بڑا نوجہ جیا کم ہے انہاں نا کہ اس شعبے وچ زیادہ تر اساں او لوگ تکے جڑے سنجیدہ ہونے ن، لوگ انہاں کول ترہنے رہنے ن، بھئی یار، اے بڑا سنجیدہ بندہ، لیکن انہاں کامیڈی نے ذریعے مریضاں کی اپنے نیڑے آننے نا، بالکل جی۔ جڑا او ایک ذریعہ پیدا کیتا اپنی ٹک ٹاک آئی ڈی نال۔ گلاں وی ہوسن تے شعر وی سنساں، شعرخوانی وی ہوسی، پر رکھنے آں جناب بریکاں پر پیر تے پھر مڑ کے اچھنے آں۔ جی ناظرین، بریک سوں بعد ایک واری پھر آکھساں ست بسم اللہ۔ اور ست بسم اللہ منتظر امام نال تساں تکنے ہو پے K2 ٹی وی توں۔ چاہ نی ضرورت سی جی، بریک وی ہو گئی تے چاہ وی آ رہی، چاہ وی نال نال پے پینے آں تے نال نال اساں گلاں وی پے کرنے۔ شیراز طاہر صاحب، تساں ساڑی کوئی بڑی سوہنی پوٹھواری سنائی، اور تھوڑا جہا دسو، ایک بڑا زبردست جڑا سرکاری سطح پر اساں پوٹھواری نی جلے ترویج نی گل کرنے آں ناظرین، تے اکیڈمی آف لیٹر، جس کی اکادمی ادبیات وی آخنے، انہاں نا ایک سہ ماہی پرچہ ادبیات پنجاب، اس نے وچ پوٹھواری کو انہاں جگہ وی دتی ہے، اور اساں نی خوش بختی کہ شیراز طاہر صاحب اس نے ایڈیٹر نے، جڑا پوٹھواری نا سیکشن ہے۔ اس حوالے نال شیراز بھائی ذرا تکنے آلے کی دسو۔ جی، اے بہت بڑی، میں سمجھنا کہ اے پہلی پوٹھواری ادب نی کامیابی ہے اور زبان نی کامیابی ہے کہ انہاں مادری زبان، پہلے تاں او اساں نے ٹرانسلیشن لانے سے، تراجم لانے سے، تے اس دفعہ جڑا انہاں پرچہ کڈیا، او خالصتاً پوٹھواری زبان وچ، جی، جی۔ یعنی جیڑی اساں نی پٹی ہے یا اساں نے جس طرح لکھائی ہے یا جس طرح اساں لکھنے آں یا اساں جس طرح گلاں بانے آں، انہاں اوہے چیز انہاں اسے طرح جس طرح پنجابی کی چھاپیا نے، سرائیکی کی چھاپیا نے، اسے طرح انہاں پوٹھواری زبان کی وی جگہ دتی۔ تے او سارا جڑا مٹیریل آ، او ماڑے تھرو پرووائیڈ کرنا، میں اس کی ایڈٹ کرنا آ۔ تے لکھنے آلیاں کی کیا آکھسو؟ دوستاں اگے وی میں اے گزارش کرنا آ کہ جتنے وی دوست ہے جڑے لکھنے آلے وے، بھاویں او کوئی شاعری تخلیق کرنے، کہانی کرنے یا کوئی کسے وی صنف وچ او اپنا ادب تخلیق کرنے، او میں انہاں کے گزارش کرساں کہ او اساں نے ای میل اپر یا اساں نے جڑا گروپ ہے واٹس ایپ، اس اپر وی او بھیجی سکنے اپنی تخلیقات کی۔ یعنی لکھنے آلیاں کی شیراز بھائی آخنے یارا بھیجو جے کچھ وی لکھنے ہو۔ تے کچھ مسائل ایسے وے کہ دوستاں، ہن میں سمجھنا کہ بہت سارے مسائل اساں نے ڈیزالو ہوئی چکے، او ختم ہوئی چکے۔ الحمدللہ۔ اساں مطلب ہے زبان پر ہن لکھنے نی عادت پر آ گئے ہاں۔ انہاں لفظاں کی ہن کھنگالنا یا انہاں پچھنا یا بار بار انہاں کی تشریح کرنی، ماڑا خیال انہاں نی ضرورت نہیں رہی۔ ضرورت نہیں۔ تساں نیاں بہت ساریاں تصانیف نے، ایک تو دسو کیڑیاں نے اور کس طرح ایڈا کچھ کم کر کنے ہو؟ کیا گدڑ سنگھی کیڑی ہے؟ سر، اے اصل وچ ایک تاں تساں کی جس چیز نال پیار آ نا، کوئی بھی فنکار آ یا کوئی بندہ آ، جس چیز نال اس کی لگاؤ ہونا نا، اس اپر او زیادہ محنت کرنا، زیادہ اس اپر اپنا ٹائم دینا۔ صحیح۔ تے میں بھی شروع شروع تو اساں بھی اردو افسانے پر کم کیتا، لیکن جس لے، اللہ جنت نصیب کرے آل عمران صاحب کی تے اور دوستاں کی جنہاں پوٹھواری آلے پاسے اپنی زبان اپر کم شروع کیتا، تے میں بھی نال لایا نے۔ تے میں سمجھنا کہ او ماڑے واسطے اعزاز نی گل ہے کہ انہاں می نال لایا تے میں اج کسے سطح پر گچھی کے میں کم کیتا۔ جی، بہت شکریہ۔ جی چوہدری صاحب، چاہ بہوں مٹھی تے نہیں سی، چاہ جی اج وی سی جی، بہوں سوہنی چاہ سی۔ اور نعمان نومی صاحب اساں نی ٹیم نے بڑا سوہنا جہا حصہ انہاں اور محمد التماس صاحب جنہاں چاہ نا بندوبست کیتا، انہاں نا وی شکریہ ادا کرنے آں۔ جی چوہدری صاحب، مائک چاؤ تے کیا گل کرسو؟ سب تو پہلے تے جی شاہ جی، ست بسم اللہ کی ست بسم اللہ ہی آکھساں۔ بسم اللہ جی۔ جی آیاں نوں۔ تے اس تو بعد K2 ٹی وی نے وی انہاں کاوشاں کی اللہ نی ذات مزید بہتر کرن اور بہتر خدمت واسطے اساں کی موقع دین، اساں وی پبلک نی خدمت کری سکاں۔ جس تک میری آواز پہنچنی یار، سیاسی وابستگی تو ہٹی تے جڑا خدمت آ پبلک نے کوئی مشکل ہی کسے جگہ، اس کی اجاگر کرنے واسطے اساں اگر اپنا وقت سمجھو کڈنے آں تے او ضائع نہیں ہونا، بلکہ او اللہ نے حضور وی قبول ہوسی۔ تے اس نے واسطے کوشش کیتی گچھے۔ تے انشاءاللہ کسے وی وابستگی تو ہٹی، سیاسی وابستگی تو ہٹی تے پبلک نی خدمت کیتی گچھے تے او بہترین۔ بڑی مہربانی۔ جی چوہدری صاحب، تساں نا کیا پیغام ہے؟ میں تے اے چاہنا کہ ساڑی نئی نسل جیڑی آن والی آ، اس نوں وی پوٹھواری سکھائی جائے۔ واہ جی واہ، نئی نسل کی پوٹھواری سناؤ۔ سکھاؤ۔ سناؤ وی تے سکھاؤ وی۔ سکھاؤ وی۔ سنسن تے سکھسن۔ سکھسن۔ جی ڈاکٹر صاحب، تساں پیغام وی دیو تے نال می اے دسو، میں تکنا پیاں کہ ٹوٹی جی تساں بائی ہے تے اے کیا وجہ ہر ویلے باہر رکھنے ہو؟ پیغام اے ہے کہ پہلی چیز ہے بھائی، مریض اچھن ماڑے کول، ٹھیک ہے، کوئی چیز چھپان نہ ماڑے کول، جیڑی مرض ہے او دسو، اس نا فیر بہترین علاج ہوسی، ٹھیک ہے۔ تے دوئی چیز ہے جیڑی ٹوٹی ہے، اے ہر وقت ماڑے نال ہی رہنی ہے۔ کئی واری سئی وی جانا تے گلے چ پئی وی ہونی ہے۔ اچھا۔ ٹھیک ہے۔ اچھا، تے دوئی تری چیز ہے بھئی، میں اک ایمرجنسی ڈاکٹر وی ہاں، جتھے وی جاں نال ہی ہونی ہے، بیگ وی نال، اج وی نال آندا وا۔ بھئی کتھے وی جاں کوئی مریض ہوئے تے انہاں نا علاج دستی کراں تے انہاں نی ٹریٹمنٹ ہوئے۔ لیکن کئی واری اس طرح وی ہونا بھئی ماڑی وی ٹریٹمنٹ ہونی ہے۔ پچھلے دناں چ اک بھائی آیا، اس کوئی دماغی توازن نہیں سی ٹھیک، تے اس صحیح خوب ماڑی دھلائی کیتی، صحیح رگڑا لایا، تے ماڑی ٹریٹمنٹ وی ہوئی گئی سی۔ اچھا۔ فیر میں دویاں ڈاکٹراں کول گیا اپنا علاج کرانے تے۔ جی ناظرین، انہاں نا پیغام اے ہے کہ اگر تساں بیمار ہو تو اپنے طبیب کی جب تک تساں سب کچھ دسن نہ لگے، علاج ممکن نہیں ہون لا اور اچھا علاج ممکن نہیں ہون لا۔ شیراز بھائی، اک چھوٹی جی نظم سناؤ، تے نال ہی فیر ناظرین اساں شیر خان وی بیٹھے، حافظ اور راجہ خورشید اور انہاں کولوں شعر وی سنساں، تے فیر بریک سوں بعد نویاں مضموناں نال تساں نی خدمت وچ حاضر ہوساں۔ جی شیراز بھائی۔ بہت سارا کم کیتا جیڑا میں اس وچ شیراز اللغات جیڑی ہے نا، میں سمجھنا کہ ماڑی زندگی نا اثاثہ آ۔ تے اس وچ میرا بیٹا ہے صاحبزادہ، اتھے موجود آ۔ تے اس وچ انتھک محنت کیتی۔ جی، او کمپوزر سا۔ تے وقت بے وقت میں اس کی ٹھالنا رہیا، سردی وے، گرمی وے۔ اے جیڑا تحقیق نا کم ہونا، اے بڑا اوکھا ہونا۔ اس واسطے جیڑا ذرا کہ جو کوئی لفظ یاد آ گیا، اتوں اٹھ یارا ذرا اس کی لکھیا۔ اساں بدر بھائی کی سلوٹ پیش کرنے آں۔ نظم سناؤ، شیر خان بیٹھے ہن۔ ہاں۔ تے اس تو بعد ناظرین بریک وی گھنساں تے فیر نویاں مضموناں نال حاضر ہوساں، کرے جایا ہے نا۔ جی۔ اک شامی، جس شامی میکی پیو ماڑا نہ تکی سکسی، ماں ماڑی ماڑے میتہ اپر باں کھولی کے ماتم کرسی۔ اس شامی کوئی بوٹی بنسی، جنجے چڑھسی۔ ہاں ہاں۔ میں ڈنگر کھولی نکلی گیساں، لایاں فیر تو کانٹے گجرے، لایاں فیر تو کانٹے گجرے، می کریا یاد فیر بھلی گچھیاں، دکھ کدے نہیں رہنے سجرے۔ واہ واہ، کیا بات ہے، کیا بات ہے، بہت سوہنی شاعری جی۔ واہ۔ اور ناظرین، اس تو پہلے کہ اساں شیر خاناں در جلیے، اک می وی چارکلیا یاد آ گیا اختر امام رضوی صاحب نا، کہ نیندر چن تے رات جگارا، اوکھے ساہ عذاباں نے، میں اس نی تصویر بنائی ٹوٹے چن چن خواباں نے۔ شعر سننے ہیں جی۔ دریائے کشمیر، مرد قلندر قابل مصنف حاجی میاں محمد بخش رحمۃ اللہ علیہ کھڑی سرکار نے سن پیش خدمت کرنے ہیں جی۔ یاد سجن دی ستیاں آن جگاوے۔ سپنے دے وچ ماہی ملیا، سپنے دے وچ ماہی ملیا، پا لیاں گل باہواں۔ ڈر دی ماری اکھ نہ کھولاں، فر وچھڑ نہ جاواں۔ ڈر دی ماری اکھ نہ کھولاں، فر وچھڑ نہ جاواں۔ کالے کنڈل زلف سجن دی، کالے کنڈل زلف سجن دی، تاب چا میں ہن کیڑا۔ نیناں دے وچ نیناں پا کے لٹ چھڑیا ای دل میرا۔ نیناں دے وچ نیناں پا کے لٹ چھڑیا ای دل میرا۔ ہجر تیرا جے پانی منگے، ہجر تیرا جے پانی منگے، کیوں نہ دے گیڑا۔ جی کردا تینوں کول بٹھا کے درد پرانے چھیڑاں۔ جی کردا تینوں کول بٹھا کے درد پرانے چھیڑاں۔ پانی کدے نہیں رکنا شاہ جی، بھاویں لا کنو جتنے ڈکے۔ سانجھ سلوک اس دنیا اندر جتنے ورتن اتنے پکے۔ تے اساں وی ست بسم اللہ اسے واسطے کہنے کہ آئے ہاں کہ اس سانجھ اور سلوک کی ورتائیے۔ اور اس ورتانے وچ اساں نے جڑے نویں مزمان اساں نال موجود نے جناب مرزا سکندر طاہر صاحب، بڑی خوبصورت شخصیت، جڑے جنرل سیکرٹری انجمن تاجران مندرہ نے۔ شکریہ ادا کرساں جی، تساں نا ساڑے پروگرام نی رونق بنے ہو۔ اور انہاں نال تشریف فرما ن جناب عرفان فانی صاحب، جڑے اساں نی ٹیم نا حصہ وی ن اور بڑے مشہور ٹک ٹاکر مندرے نے۔ تساں کی وی جی آکھساں جی ست بسم اللہ۔ اس پاسے بیٹھے ہیں جی اک ہور نوجوان اور بڑی پرجوش شخصیت، نمائندہ عوام نے، جناب ملک طاہر رشید صاحب، کونسلر یونین کونسل کری دولال، ست بسم اللہ جی۔ اور انہاں نال تشریف فرما ن راجہ نوید اختر صاحب، بڑی خوبصورت جی شخصیت، اساں نی ٹیم نا اک بڑا سوہنا جیا حصہ ن۔ تساں ساریاں کی جی آکھساں ست بسم اللہ، کیوں کہ تساں تکنے ہو پے ناظرین اس ویلے K2 ٹی وی تو ست بسم اللہ سید منتظر امام رضوی نال۔ تے ملک طاہر صاحب وی ن اور مرزا سکندر صاحب، تساں اساں کی یہ دسو کہ اس پروگرام وچ اج تساں کی کیسا لگا؟ مندرے نی تاجراں نی نمائندگی کرنے ہو پے، تے اس ساری نمائندگی کی ذہن وچ رکھنے ہو، اپنے خیالات نا اظہار کرو۔ سر، سب سے پہلے تساں نے K2 چینل نا میں شکریہ ادا کرنا، جنہاں ساڑے کی اک پلیٹ فارم اک دتا، ساڑے کی موقع دتا اپنی آواز بلند کرنے واسطے۔ صحیح۔ تساں نی پوری ٹیم نا بہت شکریہ۔ باقی نمائندگی الحمدللہ بڑے اچھے طریقے نال ساڑا کم جاری آ، اور تساں کی کم نظر وی آسی مندرے وچ۔ اساں غریب نا پورا پورا ساتھ دے رہے ہاں۔ اور اپنے کچھ مسائل جڑے میں اپنے بیان کرنا چاہنا، اگر تساں نی اجازت ہوئے بھائیاں ساریاں نی۔ جی، جی۔ ساڑے مندرہ نے بنیادی مسائل ہے کہ سب سے پہلے میں دسنا چاہنا کہ لیڈیز واش روم نہ ہونے نے برابر ہے ساڑے مندرے وچ، کیونکہ وہ بہت ضروری ہوئی گیا۔ دوسرا پانی نی سبیل، اج نے دناں چ دیکھو گرمی شدت نال ہے، کم از کم پانی نی سبیل ہوئے، مسافر پانی پین۔ بہت اچھی گل۔ دوسرا اک ہور ساڑا ایشو بننا کہ جڑی زیبرا کراسنگ ہے نا، اج کل نے دور وچ چھٹیاں چل رہیاں پیاں سکول وچ، کرونا نے بیس اپر۔ ساڑے کی اک انڈر پاس چاہینا، جس طرح کہ گجر خان بنتا۔ حکام بالا کول ماڑی یہ ریکویسٹ ہے کہ بنایا گچھے تاکہ غریباں کی اور روزگار نے موقع فراہم ہو۔ اچھا۔ تے ساڑے بنیادی مسائل سے جڑے حالے تک مندرہ وچ نہیں آنے، پورے نہیں ہوئی سکے۔ صحیح۔ دوسرا شاہ صاحب، میں تساں نی اک ہور گل عرض کرنا چاہنا، اک پیغام دینا چاہنا اپنی عوام کی، تمام بھائیاں کی یہ دینا چاہنا پیغام کہ سارے بھائی اک اک دو دو درخت لان۔ واہ واہ۔ جس نی وجہ نال صدقہ جاریہ ہے بہت بڑا۔ پرندے اس وچ بہن، کوئی بندہ گڈی اپنی چھاواں کھلائے، کوئی مسافر بہے۔ ساڑے ماحول وچ جڑی یہ گرمی نی شدت دی لہر ہے نا، یہ ختم ہونی چاہیے۔ اور اگر یہ اساں کم کرساں، فعل کرساں، تو الحمدللہ اساں نے آخرت بھی سنوری گیسی اس وجہ سے۔ بہت سوہنیاں گلاں جی ناظرین، اے اساں سننے وی آں اور اج میں تک وی کیتا کہ او آخنے نا اگر اللہ تعالیٰ کسے کی خوبصورت بنایا تو اندروں وی سوہنا ہونا۔ تے مرزے ہوراں چ دوئے گلاں میں تکیاں جی، تساں نال گل بات اساں کرنے آں۔ عرفان فانی صاحب اساں نال موجود ہن، جیڑے اساں نی ٹیم نا بڑا اہم حصہ وی ہن اور ٹک ٹاکر وی ہن۔ جی فانی جی، کیا آکھسو؟ بسم اللہ الرحمن الرحیم۔ شاہ جی، سب سوں پہلے تے میں تساں نا شکریہ ادا کرنا، بالخصوص K2 ٹی وی نا۔ تے بڑی خوشی ہونی جی، جتھے ہون پیار نیاں گلاں، جتھے ہون پیار نیاں باتاں، جتھے ہون سوہنے لوک تے انہاں نے سوہنے سوہنے شوق۔ ست بسم اللہ نے پروگرام وچ اے سارا کچھ ساڑے کی ملنا۔ تے شاہ جی، میں دلی بڑی خوشی ہونی، تساں جے لوک اختر امام رضوی صاحب جیڑے اس دنیا فانی سوں رخصت ہو گئے، اللہ پاک انہاں جنت الفردوس وچ جگہ دے۔ ثم آمین۔ تے میں جس ٹائم تکنا تساں کی سننا واں ٹی وی پر، ساڑا ایک ایسا پٹھوار نا روشن ستارہ ہے تساں، جیڑا اس پٹھوار واسطے چمکنے پیو۔ اساں جے نوجوان تساں نا اس روشنی وچ، اس ستارے نی روشنی وچ جیڑا اساں پٹھوار نا کلچر تکنے آں، پٹھوار پر جیڑا تساں کم کرنے پیو، ساڑے کی وی موقع ملنے پٹھوار واسطے کم کرنے نے۔ بہت بہت شکریہ شاہ جی تساں نا، بہت بہت شکریہ۔ جی عرفان فانی صاحب، تساں اختر امام رضوی صاحب نا تذکرہ کیتا، ماڑے مرشد، اور جنہاں می اے راہ دسیا اپنی مٹی، اپنے لوکاں واسطے کم کرنے نا۔ تے می ایک اپنے کلام نیاں کوئی دو چار لائناں یاد آ گئیاں کہ اک بنگ رنگ برنگی، جند مرشد نال اے منگی۔ اک بنگ رنگ برنگی، جند مرشد نال اے منگی۔ پنڈا لیرو لیر اے ہویا، کدوں حیاتی سوکھی لنگھی۔ اور ساوے پتر بھوک بنی گئے، تتی لوری جدھروں لنگھی۔ لیکن انہاں حالات وچ وی اساں اپنا راہ بنانا، اور ستارے نی اور روشنی نی تساں گل کیتی تے اک ہور می گل یاد آ گئی کہ اسے طرح اختر امام صاحب واسطے اے گل کسے کیتی کہ تساں نی روشنی نال راہ جیڑے نو دسنے ساڑے کے اور اساں سفر جاری رکھیا۔ تو انہاں آکھیا کہ پٹھوار نے متھے نا جھومر اور پٹھوار نی روشنی تساں سارے لوک ہو کہ جنہاں نی محبتاں نی لوئی وچ میں ٹرنے آلا اک عام جیا بندہ۔ اور تساں نی محبتاں نا سفر جاری ہے، تو میں وی اک عام جیا بندہ اور سفر اسے طرح جاری اور ساری رہسی۔ اساں نے اس پاسے بیٹھے ہیں جی ملک طاہر رشید صاحب، نوجوان نمائندے اور نوجوان قیادت ن اساں نے اس علاقے نی، یونین کونسل کری دولال نے کونسلر ن۔ تساں کی آکھساں جی پروگرام وچ اک واری پھر ست بسم اللہ، کیا آکھنا چاہسو تساں؟ بسم اللہ الرحمن الرحیم۔ شاہ جی، تہاڈے توسل نال اس چینل نی وجہ توں اساں لوکاں کی یہ موقع دتا گیا پٹھواری اسپیشل کہ میں اس گرائیں نال تعلق رکھنا واں جتھے عبدالرحمن عبدل صاحب نا اور عبدالرؤف چشتی صاحب نا، جنہاں پٹھواری چ کچھ کتاباں لکھیاں ہوئیاں، کچھ شعر بھی لکھے ہوئے۔ بڑے ناں سن۔ دو بڑے ناں سے، میں اس گرائیں نال تعلق رکھنا واں۔ ماشاءاللہ۔ تے علاقائی طور پر میری بھی کوشش ہے، اساں بھراواں کی بھی، ہر بندے کی چاہینا کہ جیڑی قوم ترقی کرسی، او اپنی زبان پر کرسی، کیونکہ او اپنی زبان پر جس ویلے عبور ہوسی، ایک ترقی ہوسی۔ اساں لوکاں نیاں زباناں اپنائی نا ترقی نہ کری سکنے۔ اس ہے کہ اپنی زبان جیڑی ہے، پہلے سب تو زیادہ ضروری ہے۔ تے میرا یہ پیغام ہے نوجوان نسل واسطے کہ اپنے پیرنٹ کی جیڑے ہونے، او اپنے بچے کی چاہینا کہ اس پر زیادہ زیادہ فوکس کیتا، زور دتا جائے۔ تھینک یو جی۔ اور ایک جاپانی آکھیا سی کہ تساں اس زبان واسطے دلوں کم کر سکنے ہو کہ جس زبان وچ تساں خواب تکنے ہو۔ تے جلے خواب اساں پٹھواری تکنے ہاں تے پھر کم وی پٹھوار واسطے کرنا چاہینا۔ نوید اختر صاحب اساں نی ٹیم نا ایک اور بڑا اہم حصہ اور اساں نی پروگرام نی رونق بنے جی۔ ست بسم اللہ نوید جی۔ تے بسم اللہ الرحمن الرحیم۔ شاہ جی بہت شکریہ، خصوصاً K2 ٹی وی نا بہت شکریہ جی کہ اج اس پروگرام وچ انوائٹ کیتا انہاں۔ تے شاہ جی میں عرفان فانی نی گلا کی تھوڑا جا اگے ودھاساں کہ اختر امام رضوی بہت بڑا ناں ساڑے خطہ پٹھوار نا۔ بے شک۔ ماڑی زندگی چ انہاں نال ایک ملاقات وی ہوئی ہے۔ تے انہاں جڑا کم خطہ پٹھوار واسطے کری گئے، او صدیاں یاد رہسی۔ بے شک۔ اور اس نی روشنی چ جڑا ہن اگے تساں کم کرنے پیو شاہ جی، اے آن آلی نسل واسطے ہے۔ اور اج کل نے عام نوجوان جڑے انہاں واسطے کہ تساں ایک ستارہ ہو ساڑا، ساڑے متھے نا جھومر ہو، اور انشاءاللہ اساں تساں نال نال اس خطہ پٹھوار واسطے جو کچھ ہوئی سکیا، اساں ضرور کرساں۔ انشاءاللہ۔ اور اپنے آن آلی نسل کی وی یہی تلقین کرساں کہ خطہ پٹھوار نے ساڑی ماں بولی زبان ہی جڑی، اس نے اپر انشاءاللہ تساں نال رلی تے آساں اور تساں نے سرپرستی چ کہ اساں اس خطے واسطے جو کچھ ہوئی سکیا، او ضرور کرساں۔ بڑی مہربانی جی، بہت شکریہ۔ اور ناظرین، پروگرام ست بسم اللہ اسا کوشش نی کڑی ہے۔ اساں اس خطہ پٹھوار وچ جتھے وی کوئی ٹیلنٹ چھپیا، اس ٹیلنٹ کی کڈ کے تساں نے سامنے آنساں۔ اور اس پروگرام نے جڑے کوآرڈینیٹر نے فیصل راجہ صاحب، جنہاں نا نمبر تساں سکرین اپر پہ تکنے ہو، اگر تساں سمجھنے ہو کہ تساں نے گراں چ کوئی ایسی چیز ہے، کوئی تاریخی حوالے نال کوئی عمارت ہے، کوئی مسئلہ ہے، کوئی ٹیلنٹ ہے، فنون لطیفہ نال کوئی بھی بندہ تعلق رکھنا اور اس کی پلیٹ فارم چاہینا، تے اساں انشاءاللہ اگلے پروگرام وچ تساں کول ہوساں۔ تے اپنا مرزا صاحب، تساں گل کیتی لوکاں نے مسائل نی، ٹھیک ہے کہ اے ہونا چاہینا مندر وچ۔ تاجراں نے مسائل کوئی ہے نہیں یا تاجراں نے بالکل کم ٹھیک ہے؟ تاجراں نے مسائل جڑے سے، او کرونا وچ ہی ہوئے جڑے، او الحمدللہ اساں ہینڈل کری گئے بڑے اچھے طریقے نال۔ ساڑے نال جڑے نمائندے سے حکومت نے، انہاں بھی بڑا اچھا تعاون کیتا، اسپیشلی پنجاب پولیس بھی اچھا تعاون کیتا اور اچھا رہیا۔ ایسا کوئی ایسا بڑا ایشو نہیں ہے تاجراں نا۔ صحیح۔ جی۔ یعنی تاجر جی، ٹھیک۔ الحمدللہ، او سٹیبل ہے اپنی جگہ۔ بہت زبردست۔ تے ملک صاحب، تساں عوامی نمائندے ہو اور کری دولال یونین کونسل نال تساں نا تعلق ہے، تے اپنی اس ذمہ داری نے حوالے نال تساں کیا آکھنا چاہسو؟ اساں تاں علاقائی طور پر کوشش کرنے آں کمے نے۔ مین روڈ آ ساڑا جڑا پاٹا روڈ آ، اساں چوہدری ساجد صاحب نال میٹنگ ہوئی چکی، دو تین دفعہ ہوئی چکی۔ صحیح۔ لیکن راتوں سا انشاءاللہ کوشش ہے کہ روڈ اساں دوبارہ ریپیئر نہیں بنن لا، کارپٹ روڈ بنسی۔ حتیٰ کہ انہاں نے ایک چوائس دتی گئی سی، وہ میرے سامنے سا، کیونکہ میں پی ٹی آئی نا پریزیڈنٹ بھی ہاں یو سی کری نا، انہاں میں سولوشن دتا سا کہ ایسا کرو کہ ادھی روڈ تساں سیمٹی بائی کرو، جڑی اساں ہے نہیں، یہ نہیں ہو سکے، علاقہ ٹوٹل جڑا پچھے دو یونین کونسل ہور بھی ہیں، انہاں کی اس کی مد نظر رکھی تے اساں نہیں کارپٹ پائی چاہیے سی۔ اساں کوشش ہے کہ اساں علاقائی طور پر، رفاہی طور پر اپنی جتنی کوشش ہونی کہ نمائندیاں کول جانے ہاں، تے انشاءاللہ امید ہے کہ بہتر رزلٹ آسی۔ بسم اللہ جی، بہت شکریہ۔ ساڑے نال نال رہیا جی، اور ایک نکی جی بریک نہ، بلکہ تساں بریکاں پر پیر رکھیا ہے، اور اساں بریک سوں بعد ایک باری پھر شعری محفل گھن کے تساں دی خدمت وچ حاضر ہونے ہیں۔ جی سوہنے تکنے آلیو، بریکاں پر تساں رکھے سن پیر، تے ہن پیر چائی کنو، کیونکہ اساں واپس آ گئے ہاں۔ پروگرام ہے جی ست بسم اللہ، K2 ٹی وی تو تساں تکنے ہو پے۔ سید منتظر امام رضوی نال، اساں نال مزمان بہت سارے موجود نے اور شیر خان وی موجود نے، جنہاں کولوں اساں بہت سوہنا کچھ پے سننے ہاں۔ اس تو پہلے کہ اساں انہاں کولوں انہاں نا آخری کلام سنیے، اساں مزماناں نا شکریہ ادا کرساں جی۔ مرزا سکندر طاہر صاحب، تساں نا بہت شکریہ۔ کیا پیغام دیسو تکنے آلیاں کی؟ جی شاہ صاحب، بہت شکریہ، تساں نے چینل K2 نا بہت شکریہ کہ تساں ساڑی کی دعوت دتی۔ اور تکنے آلے کی یہی ہے ساڑا پیغام کہ اس چینل کی پروموٹ کرو کہ ساڑی ایک آواز بلند ہونی اس نے پروں، ساڑا میسج پوری دنیا وچ جانا۔ بہت شکریہ سر۔ بہت شکریہ۔ بنڈل آف تھینکس۔ عرفان فانی صاحب، اپنا پیغام دیو جی۔ شاہ جی، بڑا مزہ آیا، بالخصوص جڑے پٹھواری شعر اساں سنتے، ساڑی ثقافت ہی ہے۔ تے ساڑی دعا ہے کہ ایہہ جے پروگرام چلنے نا، تساں نا جڑا ست بسم اللہ نا پروگرام آ، تے اساں بڑی خوشی ہوئی، تے اساں انشاءاللہ تساں نال نال۔ جی ملک طاہر رشید صاحب، تساں نا کیا پیغام ہے؟ ساڈا پیغام یہی ہے کہ چینل تہاڈا، تہاڈی طرفوں آیا اساں پروگرام رکھیا گیا، اچھی گل ہے، اساں کی دعوت دتی گئی، لیکن جتنے اے پٹھواری ثقافت نے زندہ کرنے واسطے، کیونکہ ہن ثقافت تھوڑی سی لو ڈاؤن گسنی پئی، لوگ انگلش آلے ترجیح دینے، لیکن اگے ہی میرا یہ پروگرام اے ہے کہ بچیاں کی تساں پٹھواری آلے پاسے زیادہ کرو، کیونکہ قوم تاں ہی اگے اچھی چلسی جیڑی پٹھواری اپنی مادری زبان سکھسو۔ میرا یہ پروگرام ہے کہ کوشش کرو کہ بچے تو پروموٹ کرو۔ بڑی مہربانی۔ مہربانی جی۔ جی، تھینک یو۔ جی راجہ نوید اختر صاحب، تساں نا کیا سنیہا جی تکنے آلیاں تی؟ جی شاہ جی، ماڑا سنیہا یہی آ کہ جڑا آل عمران صاحب جہاز رن وے پر کھلائی گئے، او اساں نا کم بننا ہن کہ تساں نال رلی تے اس کی ہن اس جہازے کی ڈاریے اور اس نے اپر پٹھوار ہی لکھیا ہویا ہے۔ جی راجہ نوید اختر صاحب، تساں سید آل عمران شاہ ہوراں نا ناں کیتا، اللہ تعالیٰ انہاں کی غریق رحمت کرے، آمین ثم آمین۔ انہاں K2 نی وساطت نال اساں نے پوٹھوار اپر بہت سارا کم کیتا، اور میں سمجھنا کہ جس کم نا آغاز اختر امام رضوی صاحب کیتا، اس کی انہاں بڑے سوہنے طریقے نال اگے کھڑیا۔ ہن اے ساڑی ذمہ داری ہے، جس طرح راجے ہوراں آکھیا کہ اساں اس کم کی مزید اگے کھڑیے، کیونکہ ہر کسے نا اپنا اپنا حصہ، اساں وی کوشش کرساں کہ اساں اپنا حصہ اس کم وچ بائیے۔ تے جیسا کہ تساں کی پتہ جی کہ اساں نال شعراں آلے موجود ن، حافظ امریز صاحب وی ن تے راجہ خورشید صاحب وی ن۔ اساں انہاں کولوں حمد سنی، نعت سنی، سیف الملوک سنی۔ تے راجہ خورشید جی، ہن تساں کہہ سناسو؟ شاہ جی، ہن آخری ضمن تے دو دو بیت سناساں، فیر سجناں کولوں اجازت۔ اچھا جی، بیت سنایا ہی ہے، ماریا ہے نا۔ تے جی، بڑا سوہنا پے اے اپنا فن تساں نے سامنے پیش کرنے۔ تساں انہاں نے سنو بیت تے ساڑے کی ہن دیو اجازتاں۔ میں امید کرنا کہ تساں کی اساں نا اج نا پروگرام پسند آیا ہوسی۔ ساڑا مقصد اپنے خطے کی، اپنی زبان کی، اپنے پوٹھوار کی پوری دنیا چ عام کرنا۔ جے تساں چاہنے ہو کہ اگلا پروگرام اساں تساں نے گراں کریے، تے جیڑا نمبر تساں پہ اس ویلے تکنے ہو، اس نمبر اپر تساں ساڑے نال رابطہ کرسو، تے اساں بالکل جناب تساں کول پہنچ گئے ساں۔ اپنے میزبان سید منتظر امام رضوی کی ست بسم اللہ تو دیو اجازتاں، سوہنے اللہ نے حوالے۔ جدوں دا لٹیا ای دل میرا کسا کم ہوئے، کم ہوئے، کم ہوئے۔ کم جوگی نہ رہی زندگی، گئیاں خوشیاں تے غماں نے لائے ڈیرے۔ گئیاں خوشیاں، خوشیاں، خوشیاں تے غماں نے لائے ڈیرے میرے لئیو، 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 لئیو عذاب بن گئی زندگی، جیویں میں پیا زندگی گزارنا واں۔ جیویں میں پیا، میں پیا، میں پیا زندگی گزارنا واں، مولا کسا وے، کسا وے، کسا وے، کسا نو دے دے نا گئی زندگی، تو وی رج رج ستم کما سجنا۔ تو وی رج رج، رج رج ستم کما سجنا، جیڑی چار وے، چار وے، چار وے، چار دن قاسم نی تھئی زندگی او نی۔ اور آخر تے بینتاں نے رنگ اچ ایک شعر، بالخصوص K2 ٹی وی، ست بسم اللہ جی آیاں نو، انہاں نا شکریہ ادا کرنے ہویاں، اور بالخصوص میرے چاچو جناب چوہدری ظفر اقبال صاحب اور میرے برادر جناب چوہدری شمس اور چوہدری بلال، انہاں نی نذر، اور بالخصوص منتظر امام شاہ صاحب، راجہ نوید صاحب، عرفان فانی صاحب، چوہدری شراز صاحب، ملک انضمام صاحب، انہاں سارے دوستاں نا شکریہ ادا کرنے ہاں۔ اور بالخصوص K2 ٹی وی والے جتنے بھی احباب ساڑے اتھے پروگرام کی لائیو کرنے پے، انہاں نی نذر بینتاں نے رنگ شعر، واہ جی واہ۔ پتہ کوئی غریب کولوں۔ کیہڑی ہو گئی خطا غریب کولوں، ہتھ بنھ کے، بنھ کے، وے ہتھ بنھ کے، بنھ کے پچھدا غلاماں کی، وے جیہڑے تساں جدائیاں نے تیر مارے۔ جیہڑے تساں جدائیاں نے تیر مارے، حال دردوں، دردوں، وے حال دردوں، ہائے حال دردوں، دردوں نہیں آیا آراماں کی، وے کر کے وعدہ نہ تساں رشید آئے ہو۔ کر کے وعدہ نہ تساں رشید آئے ہو، انتظار وے، زار وے، ہائے انتظار وے، ہائے انتظار وے، زار وچ پے گئی شاماں کی، او جی۔ جھوٹا پیار جتا کے ماہیا وے دل ہس کے، ہس کے، ہس کے، ہس کے کسے دا کھسیدا نہیں، جے نہ توڑ نبھان دی نیت ہووے۔ جے نہ توڑ وے، توڑ وے، توڑ نبھان دی نیت ہووے، پہلا انہاں وے، انہاں وے، انہاں وے، انہاں جنجالاں وچ پھسیدا نہیں، سمجھ اپنا جے کوئی گل لاوی۔